اے تکی سکنے ہو کہ جناب جیڑا لاسٹ آلا جیڑا پلر ہے نا، اس نے راؤنڈ اچ اے تکی سکنے ہو، اے ساریاں جناب پائلاں نا اے ڈیزائن سی۔ اور الحمدللہ اج جناب السلام علیکم، کیا حال ہے؟ روزہ رکھ کے بھی لگے ہو کم؟ جی، جی، انشاءاللہ۔ کوئی وقفہ نہیں؟ کوئی وقفہ نہیں۔ تے کوئی بھکھ شک تے نہیں لگی اس لے؟ نہیں، نہیں سر۔ صحیح گل ہے۔ روزے محسوس ہی نہیں ہوندے۔ محسوس ہی نہیں ہو رہا۔ یہ اللہ نی رحمت ہے کہ بارش بھی ہونی پئی ہے، ٹھنڈا ہوا ماشاءاللہ۔ کیا حال ہے؟ کیسا جا رہا ہے رمضان المبارک؟ بڑا اچھا جا رہا ہے۔ رمضان مبارک جی، کیسا جا رہا ہے رمضان؟ کیا حال ہے سر؟ ٹھیک ہے۔ اور سنائیں، کیسا جا رہا ہے رمضان میں کام؟ بہت اچھا جا رہا ہے۔ بھوک شوک تو نہیں لگتی؟ 2 بجے کے بعد لگتی ہے۔ دیکھیں بھائی کو لگتی ہے۔ بھائی نے بتا دیا جی کہ بھائی کو بھوک لگتی ہے، لیکن آپ نے کہا جی نہیں محسوس ہوتا، لیکن کام جب کرے بندہ تو پھر تو ہوتے۔ ہاں جی، دھپ وی جناب نکل آئی ہے اور جیڑا نا ڈرلنگ جاری ہے، بور ہونے پے، تکی سکنے ہو سامنے سو۔ اے جناب اج نی بریکنگ نیوز ہے کہ میرپور آلی سائیڈ پر جناب بور جیڑے نا کمپلیٹ ہوئی گئے نے۔ اے جیڑا میں سو تکیا نا لاسٹ بور سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جناب اگین رٹھوعہ ہریام برج نی جیڑی نا لیٹسٹ اپڈیٹ اور انیکا جناب تساں نے سامنے۔ تے کل جیڑا وا میں نیچے آلی سائیڈ پر نہ سا آئی سکیا، کیونکہ تساں کی میں کل پلا نے اپروں جیڑی صورتحال ہے او دسی سی تساں کی، تساں جیڑا نا اس کی بہت پسند کیتا ہوا ہے اور اس پر کمنٹ وی تساں نے آئے، تساں نا بہت بہت شکریہ۔ تے اپروں جناب تساں کی میں کل ویو کروایا سی، لیکن ہے کہ جناب اج جلنے آں ہن اگے اینڈ پر، تے تساں کی دسنے آں جناب کہ اگے مزید کیا اپڈیٹ ہوئی رہی ہے اور اس لے کیا کم ہوئی رہیا ہے۔ اج جناب تساں کی اگر ڈیٹ دسی جائے نا تے 3 تاریخ ہے مارچ نی، تے منڈے نا دیہاڑا ہے، سوموار نا، بہت خوبصورت جا دن ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑا چینل سبسکرائب نہیں کیتے آ تے ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ جی جناب، کیسا لگا تساں کی ویو؟ کل جیڑا وا تساں کی میں اپروں ویو کروایا سی، نیچے آلی سائیڈ نہ سا آیا، لیکن اج جناب تساں کی میں مکمل ادھروں ویو کرواساں اور تساں کی بریکنگ نیوز نی ڈیٹیل وی جناب اگے جلی کے تساں کی دیساں۔ تے اے تکی سکنے ہو تساں کہ کیچڑ جیڑا وے نا، او سارے پاسے وے، ادھر وی پانی کھلتے آ وے، کیاں کہ اج جناب صبح بارش ہوئی سی 5 بجے، تے اس تو بعد جناب نا کافی زیادہ جیڑا نا رستہ خراب ہویا وے۔ اور اگے جلی کے تساں کی دساں کہ اتھا جناب نا کیچڑ نال کیا کیا تباہی مچی ہوئی ہے۔ باقی اے تساں کی سامنے نظر اچھنا ہوسی کہ جس پاسا وی تساں تکنے پے ہو نا، کیچڑ ہی ہے اتھا۔ تے اگے جناب اینڈ پر جلساں تے تساں کی اج جناب ولاگ اچ دساں کہ جناب اتھا بریکنگ نیوز کیا ہے، تے اس نی مکمل تفصیل وی دساں۔ تے بھائی ہوراں نے جناب جیڑی گپ لائی ہے، او وی تساں کی اج نے ولاگ اچ کمپلیٹ دساں۔ تے اج نا ولاگ جیڑا تساں مکمل تکنا وے۔ نیچے آلی سائیڈ جیڑی ہے، اس طرح اے مٹی ہے نا، اے مٹی کا جناب، اے آپ کو ہاں جی، تے اے تکی سکنے ہو تساں نے سامنے ساری صورتحال ہے، کیونکہ بارشاں نی وجہ تو نا اے اپروں جیڑی مٹی سی نا، اے مٹی وی جیڑی ہے نا سرکی کے نا تے تھلے لئی گئی ہے۔ تے اے اگے جتنی ہے نا، اے ساری مٹی آئی ہے۔ ہن جیڑا نا اس مٹی ساری کی اندروں کڈن لگے ہوئے نے۔ تے او تکی سکنے ہو، اس سائیڈ وی مشین لگی ہوئی ہے۔ تے اے جیڑا نا ادھروں جناب نا اس سائیڈ جیڑی ہے نا تھوڑی کلیئر ہے، اس سائیڈ جناب نا بور سٹارٹ ہے۔ تکی سکنے ہو تساں سامنے جیڑا کیمیکل پانے والا بندہ وی کھلتے آ جناب، تے ڈرل جیڑی ہے نا او وی ہون لگی ہوئی ہے۔ تے باقی اگر سامنے اسلام گڑھ آلی سائیڈ پر تکو نا، تے اس سائیڈ وی جناب نا کم شروع ہے۔ او تکی سکنے ہو تساں کہ پائپ جیڑا نا او چان لگے، میں تکو اس سائیڈ وی بور ہون لگے آ وے۔ تے ہن بوراں نے اندر جناب نا بڑا پائپ ہے جیڑا او فکس کرن لگے۔ سامنے تساں اسلام گڑھ نی صورتحال تکنے پے ہو۔ تے اس سائیڈ وی جناب نا نال جیڑا نا کنکریٹ آلی مشین وی کھلتی وی ہے، او کنکریٹ وی پان لگے۔ تکی سکنے ہو تساں بارش جیڑی ہے نا بہت زیادہ اج ہوئی ہے، تے رستہ جیڑا نا بہت خراب ہے، اس وجہ تو جیڑا نا باہر جانا تھوڑا مشکل ہے اج۔ تکی سکنے ہو تساں ویدر کے بدل اجے وی بنتے ہیں۔ جی جناب، تساں کی جناب بریکنگ نیوز جناب اج نے ولاگ ہی دیساں۔ اے جناب بھائی ہوراں نال گل کرنے آں جی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اچھا بھائی جان، یہ نیچے جتنی بھی پائلیں ہیں مکمل ہو گئی ہیں اس سائیڈ پہ؟ مکمل ہو گئی، آخری پائل رہ گئی۔ یہ آخری پائل تھی؟ جی، آخری۔ اب یہ کتنی، 36 ہوئی ہیں؟ جی، 36۔ 36 ہو گئی ہیں۔ جی۔ اب ان سب کو جوائنٹ کر کے تو ان سب کو ملا کے تو پھر اوپر بیڈ بنائیں گے؟ بیڈ بنے گا اس کا۔ بیڈ بنے گا اس کا۔ پھر اس کے بعد جناب آگے سے پھر اس پلر کو جو ہے وہ سپورٹ دیں گے آپ؟ سپورٹ دیں گے اس بعد۔ جی صحیح ہے، بہت مہربانی، بہت شکریہ۔ اے جناب اج نی بریکنگ نیوز ہے کہ میرپور آلی سائیڈ پر جناب بور جڑے نا کمپلیٹ ہوئی گئے نے۔ اے جناب مسے تساں تکیا نا لاسٹ بور سی اے۔ اس تو بعد جناب مزید بور اس پاسے نہیں ہون لگے۔ اے بہت بڑی جناب اس لے بریکنگ نیوز ہے۔ اس تو بعد جناب انہاں ساریاں پائلاں کی کنیکٹ کرسن تاں پھر جناب بیڈ بنسی۔ بہت شکریہ بھائی۔ جی جناب، اے تکی سکنے ہو کہ جناب جڑا لاسٹ آلا جڑا پلر ہے نا، اس نے راؤنڈ اچ اے تکی سکنے ہو، اے ساریاں جناب پائلاں نا اے ڈیزائن سی۔ اور الحمدللہ اج جناب نا لاسٹ جڑا بور ہے نا، او فائنل ہوئی گیا ہوا ہے، یعنی کہ میرپور آلی سائیڈ پر جناب نا پائلاں جڑیاں ہن او مکمل ہوئی گئیاں ہن۔ ہن انہاں ساریاں پائلاں کی آپس وچ انہاں کی جناب نا کنیکٹ کیتا جاسی، پھر انہاں نا جڑا نا جس طرح اے بیڈ بنتے ہیں نا، اس تو جڑا نا تھوڑا جا ہائٹ وچ بڑا ہوسی، اس طرح نا بیڈ بناسن اس کی، جتنیاں بھی پائلاں اس نے راؤنڈ وچ ہن۔ پھر مڑی کیا تا اس نے جناب اوپر تساں تکیا ہوسی کہ جڑا سوراخ ہوئے ہوئے نے اس جڑا نا پلر وچ، او سارے جناب نا سریے جڑے نا او اس نے چوں کڈسن تے اس پلر نے نال کنیکٹ کرسن کہ اے جڑا مڈل والا جتنا بھی وزن ہوسی نا، او سارا اس پلر پر ہوسی۔ جی جناب، اے تساں کی میں بور جڑا دسنا پیا واں، سامنے تساں تکی سکنے ہو، اے 36 نمبر بور ہے۔ اے اس وقت جناب میرپور آلی سائیڈ پر ہونا پیا۔ اج تساں کی میں اگے دن وی دسیا ہوا ہے کہ منڈے آلا دن ہے اور 3 تاریخ ہے مارچ نی، اور اج جناب میرپور آلی سائیڈ پر جتنے بور ہن او مکمل ہوئی گئے نے، اور جناب اس آخری بور وچ جناب پائل اور کیتی جاسی تے اس کی جناب کنکریٹ کیتا جاسی۔ اس تو بعد جناب میرپور آلی سائیڈ پر جناب جڑیاں پائلاں نا او ساریاں مکمل ہوئی جاسن۔ پھر اس تو بعد ویورز تساں کی دساں کہ اس سارے ایریا کی کلین کیتا جاسی، کلین کری کے بالکل صاف ستھرا کری کے پھر مڑی کے انہاں پائلاں کی آپس وچ کنیکٹ کیتا جاسی، اور اس نا جڑا نا ایک بہت بڑا جڑا نا بیڈ ٹائپ بنی جاسی۔ اور اس تو بعد جناب تساں کی اگلا پروسیس بھی نال دساں کہ کس طرح جناب اس پلر کی جڑا نا اس پائلاں نے ذریعے جڑا وا او سپورٹ دتی جاسی۔ اے ایک بریکنگ نیوز تساں کی میں دتی ہے کہ میرپور آلی سائیڈ پر اج جناب جڑا نا بور آلا کم جڑا او ختم ہوئی جاسی، تے اس تو بعد جناب جڑا نا بیڈ بننے نا عمل جڑا او شروع ہوئی جاسی۔ ساریاں پائلاں کی کنیکٹ کری کے بہت بڑا بیڈ بنسی اور اس آخری پلر کی سپورٹ کرسن۔ تے اس تو بعد جناب تساں کی دسنا جاں کہ اسلام گڑھ آلی سائیڈ پر جڑا نا تقریباً 14 تو 15 جڑیاں پائلاں نا اسلام گڑھ آلی سائیڈ پر رہی گئیاں، تے جس لے او بھی مکمل ہوئی جاسن تے اس سائیڈ بھی جناب سیم پروسیس ہوسی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی کہ جناب میرپور آلی سائیڈ پر جناب نا جے بور نا او سارے مکمل ہوئی گئے نے۔ لاسٹ آلا بور جناب ہویا ہوا ہے، اس نے اندر جناب پائل اور کرسن تے اور اے کمپلیٹ ہوئی جاسی۔ تے باقی جناب جڑی اگلی اپڈیٹ ہوسی انشاءاللہ تساں کی او بھی دساں۔ اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔